ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته اڳوڻو وڏو وزير ارباب غلام رحيم جي قافلي تي ٿيل حملي خلاف کپري ۾ پي ٽي آء جي اڳواڻن امام بخش گجو، رميش ڪمار ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪيو. احتجاج ڪندڙن مطالبو ڪندي چيو آهي ته ارباب غلام رحيم جي قافلي تي حملو ڪرڻ جي ڪوشش ڪندڙن ۽ ڳٿا لفظ ڳالهائيندڙن خلاف ڪيس داخل ڪري هنن کي گرفتار ڪيو وڃي. واقعه هوا هي ٽنڊو محمد خان ۾ هماري سينيئر رهنما هماري مرڪزي رهنما ڀي هين ڊاڪٽر ارباب غلام رحيم صاحب پي اس ڪي سخت لفظون ۾ مذمت ڪرتي هين پاڪستان تحريڪ انصاف تعلقه کپرو ڪي پليٽ فارم سي هم يي ڪارڪن يي ساري هم مل ڪي احتجاج ڪر رهي هين اور جس ني ڀي حمله ڪيا هي في الفور ان ڪو گرفتار ڪيا جائي اگر گرفتار نهين ڪيا گيا تو هم يي احتجاج پوري سنڌ ۾ بڙهائين گي اور انشاء الله يي روڊ رستي ڀي بند ڪرين گي اور اس مين جو ڀي عناصر اس مين ملوث هين ان ڪو آئي جي سنڌ سي وزير اعظم عمران خان سي سائين شاھ محمد قريشي صاحب سي هم اپيل ڪرتي هين تو اس ڪو في الفور گرفتار ڪيا جائي اور اس معاملي ڪو نوٽيس ليا جائي مهرباني آپ ڪي. پاڪستان تحريڪ مينارٽي ونگ تعلقه کپرو طرفان ڪلهه جيڪو ارباب غلام رحيم صاحب تي جو قاتلاڻو حملو ٿيو اسان ان جي پرزور مذمت ڪيون ٿا ۽ اسان آء جي سنڌ کي ۽ عمران خان صاحب کي اپيل ٿا ڪيون ته جيڪي به ان ۾ ملوث آهن پوء چاهي پيپلز پارٽي جا هجن يا ڪنهن ٻي پارٽي جا هجن ان کي گرفتار ڪيا وڃن ۽ سخت کان سخت سزا ڏني وڃي. جيڪو حملو ٿيو آهي سنڌ ۾ پوليس جي ۽ پيپلز پارٽي جي رياستي دهشتگردي آهي ايڏي وڏي ليڊر تي ايڊوائزر وزير اعظم جي ايڊوائزر تي هي جيڪو حملو ڪيو آ پوليس گڏ هنن سان مليل آ توهان ڏٺو هتي پوليس جا ايترا آفيسر پوليس آفيسر سڀ بيٺا هئا ڪي هنن کي دهشتگردن کي ڪون روڪيو اسان پرزور مذمت به ڪيون ٿا ۽ وزيراعظم کي چئون ٿا في الفور نوٽيس وٺو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.